استعمال عربی، دخانیات عربی، عقیدن تاکید حسابا کو ممنوع، عربی، درو ای عربی بیتن گڑا پارسی کجیں؟ ایشی مطلب ہمشیں پارسی ءَ ہوں زرتا، پارسی ءَ من چی زرتا نا، آئی ءَ زرتا، درستاں زرتا، نی ما گوشاں من 12 آباں نزیراں گڑا نبی۔ پرچے کہ ایمان ءِ، قرآن ءِ، دراہیں اسلامی دین ءِ، اے دراہیں چیز کہ ہستیں، ایشی ءِ بیرک کہ ہستیں، مئے سر مینان توکا جتا۔ ما مجبوریں کہ ہستیں ہمے چیزاں بزیریں۔ نی مئے زبان و گجاوگ بی، مئے زبان و ہامگ بی، مئے زبان و شیرکن نہ بی، بلے یک زبانے بی، پرچے کہ اے 12 حرفاں ما اگاں ما مزیراں، گڑا اشی توکا ہر کا اتک نہ کن۔ بچار نی بلوچی نبشتہ کنگ بئیگیں، بلے تو یک جنین آدمے گندے، قضا یکے انچیں، اگاں نہ یکے نبشتہ بکن، ماتے گوارے۔ بلوچی مشین تو غلط نبشتہ کتا، تو رد نبشتہ کتا، تو سواتا گوں نبشتہ نہ کتا، چیا اے سینا گوں نبشتہ بکنے، تو سواتا گوں چیا نبشتہ کتا؟ آ بزگ دل پروش بی پشتا رو۔ ہنی بلوچ راج توکا جنین آدم اے رہبند توکا تو وس کنے تو نہ گندے۔ نی ما گوشاں ہنچیں رہبندے بہ بی، ہنچو کہ سندھیاں زرتا، ہنچو کہ استیں اشاں اردو زبانیگاں زرتا، ہنچو کہ اے پارسی زبانیگاں زرتا، مارا ہم ہستیں زیرگ لوٹی، بلے مارا ہمے 12 آپ، صاد، ضاد، عین، غین، فے، قاف، اے مارا چوشیں کالب ءَ جنگ لوٹاں۔ چو نہ، چو اگہ بیتیں گڑا وسر ملائی ءَ جتگ تاں، گوشی بیائے بلوچی تیاریں۔ نا، ادا ہم مزنیں زورے آ قوماں جتا، مارا ہم مزنیں زورے جنگ لوٹی۔ نی ہما زبان کئیت وتی جاگہ کستیں یک کالبیا نی کئیتیں۔ ما و زاناں کہ ما عادت ءَ عادت کنیں، مرچی مئے زبان و ہما الف حسابا کئے، عین حسابا نہ، بلے پرواہ نی، عادتی بکن، عادت ءَ عادت بکن۔ نی منی جند ءِ برات وانگا یا مدرسہ یا من داخل کتگا، یک قاری است۔ ہما قاری ءَ الحمد وانگا، گوشی الحمد۔ آیا گو الحمد، گوشی نہ، نہ، نہ بابا، الحمد۔ آیا واسکو، واسکو داں کہ دفی یاد کہ الحمد۔ گوشی بگو للہ۔ آیا گو للہ، گوشی نہ، بگو للہ۔ داں کہ گوشی داں کہ آت کہ ولا و ایاک نعبد۔ آیا گو ایاک نعبد، گوشی نہ، نہ، ایاک نعبد۔ سئے برا گوشتے شانتے۔ ہمے من کہ آ در نئے آئی دپا چے آئی میار پر نے، اللہ کہ ہستیں کسا گیشیں تکلیف نہ دانتے، قرآن فیصلہ ہیں۔ نی ما مجبوراں یک نیمگے، یک نیمگے منی شیرکنیں زبان ہم سوال ہیں، آ چہ منی دستا رو، نی من چو بکناں؟ ما اگاں اے ڈولا بکناں، اے ڈولا مئے زبان کہ ہستیں، اے ڈولا داں، ہمے ڈولا روت، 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 شہ جوانیں آسرے در نئے۔ مرچی ٹی وی توکا اگاں ما یک چیزے نبشتہ بکناں، سعودی عرب، سعودی ءَ گوں الف ءَ نبشتہ بکناں، عرب ءَ گوں الف ءَ نبشتہ بکناں، آ و دگہ چیزے بی۔ او یک چیزے نہ انت، 12 حروف، 12 آب، یک آبے باریں یک کتابی توکا لکھ رندا کارمرز بی۔ نی ضرورت ءَ ما زلورت کناں، گڑا ما یک ورنائی ءَ گوشاں تو جلدی کن، ٹیلی ویژن ءَ اے خبر دئیگی، تو چیزے نبشتہ کن۔ آ ہمے خبر ءَ یک برے نقطہ ءَ گوں نبشتہ کن، برے دو چمی ءَ گوں نبشتہ کن، برے ہے حلوائی ءَ گوں نبشتہ کن۔ بزگ گار ایں۔ نی تئی گورا یک جوانیں رہبندے نیست ایں۔ اے رہبندے اگاں تو زیرے، اے رہبندا، اے رہبندا اگاں تو زیرے ترا 12 آپ زیرگی گا عربی گا۔ اگاں تو اے رہبندا نہ زیرے، ہما ایشیائی رہبنداں چہ یکے زیرے، چو ہما کہ جلیبی اڈ کناں، گڑا ہماہاں اڈ کن، پرواہ نی۔ ہماہاں چہ یکے شر بی راجا زو، گڑا مائی ہوں زیریں۔ بلے شما و بزانے کہ پہ ایشیا گل خان نصیر ءَ 92 ءَ تجربہ ءَ کو، ہما تجربہ ایشا کہ ما رومنا زیریں، بلے ناکام بی، نہ زرت۔ راجا نہ زو، قوما نہ زو۔ مرچی تو بیاری، اگہ جوان بی بی، راجی بزیری، قومی بزیری، مائی ہوں زیری۔ چی ہبرے نہیں، ما بایدیں جنگ مکنیں۔ ما کہ استیں پہ فکر جنگ بکنیں، ما استیں پہ براتی، پہ جوانی، پہ تچکی کہ استیں گپ بجنیں۔ ما استیں وت وت جنگ کنیں، پہ جنگ کنگا گوں اے مسئلہ ہچبر اڑ نہ گچنا۔ نی اے حسابا ما چاریں کہ رومن و کامیاب نہ بی، دگہ مردماں بنگالی و اے دگر و آ دگر و بازین چیزے آرتا، بلے درک کامیاب نہ بیتگاں۔ ہمے سید ہاشمی رہبندیں، ہمشیں دیما روگیں، ہر ڈولیں، اگہ صد عیبی مانیں بلے دیما روانیں۔ پمیشکا داں یا جوانیں رہبندے گندے دیما نئے، مارا اے رہبند سرا نبشتہ کنگ لوٹے۔ منی وتی دراہیں کتاب ہمے رہبند سرا انت۔ نی اگاں اے باروا مردم گپ بجاں و گپ استیں، اے دیر رو، بازیں مردمے واجہے نشتہ آہاں گپ جنگیگیں۔ منی ہیال گوشی کہ ما ہمدا وتی گالا گونڈ بگراں، اگاں دیمترا جستے چیزے بی گڑا ہم پدا وڑ گپ جناں۔